السلام علیکم، ادا کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو، خیریت ہے؟ ادا مارکیٹ آئے ودیا سے تے اسا کے تو کو نکال گنو اگر کوئی گرا ہے شاپنگ کرن کی تے یہ سارے چینی تے برتن ہیں الگ الگ ڈیزائن دے وچن اتلو چمچے وی لاتن وڈے ٹرے بھی لاتن چھوٹے بھی لاتن پلیٹاں بھی لاتن شاپنگ کرے اور جس مارکیٹ اسا کے چلو بھی ویڈیو بڑا کن سارے دوستوں کو دکھا لوں چا تو ہم وڈی مارکیٹ ہے دو جے برتن بھی لاتن کولر وغیرہ پلاسٹک دن سائڈ پلاسٹک دی شروع تھی گئی پلاسٹک دے برتن وغیرہ خالی بوتلاں وغیرہ اوکے اللہ حافظ اگلی ملاقات ہے ویڈیو دے انشاءاللہ ملاقات تھی سی اور کوئی نمی شاید دکھ لے سو تو آپ انشاءاللہ